السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں ݙو خبراں سݨ شیئر کریندا واں۔ ہک خبر عمرے دے بارے وے، ݙوجھی خبر سامان دے بارے وے۔ ایئرپورٹ تے جیڑھا سامان گھن تے ویسو اپݨے گھر نیوݨ کیتے، اوندے بارے وے۔ پہلی خبر سعودی وزارت حج و عمرہ کولوں ہے۔ سعودی وزارت حج و عمرہ ݙسائے منگل 19 جولائی کولوں عمرہ پرمٹ شروع کر ݙتن سے۔ عمرے دے اجازت نامے اندرون ملک توں، جیڑھے بھرا عمرہ کرݨ چاہندے ہو، اعتمرنا ایپ دے ذریعے اجازت گھن سڳدے ہو۔ بیرون ملک توں عمرے ویزے کیتے درخواستاں وصول کریندے پئن۔ 14 جولائی کولوں انہیں دے ویزے وی لڳݨ شروع تھی ڳئن۔ جیندے عمرے ویزے لڳ ویسن، سعودی عرب اچ انہیں کوں انٹری دی اجازت 30 جولائی کولوں ہوسی۔ 30 جولائی نے اے سعودی عرب آ سڳدے ون عمرے تے۔ عمرے دے بارے میں پہلے وی ݙسا چکا واں، لیکن اے خبر آئی کھڑی ہئی، چلو میں کہ ولا شیئر چا کراں۔ ٻی خبر، کنگ فہد ایئرپورٹ سامان دے متعلق نویں پالیسی جاری کر ݙتی ہے۔ جیڑھے وی افراد ایں ایئرپورٹ نے سفر کریسن، او اپݨا سامان ضوابط دے مطابق، جیڑھے مقرر ضوابط ہن، پیک کریسن۔ جیڑھے نویں ضوابط ݙسائے نے، جیڑھا سامان ایں پیکنگ اچ ہوسی، اے چراہے پاسے ہکو جیہاں ہوسی۔ اے نہ ہوسی کوئی پاسا ٻیلی ٻاہروں نکھتا ہوئے یا کوئی چنڈ ٻاہروں نکھتی ہوئی ہے، ایں نہ چلسی۔ اوندا سامان روک گھنسن، ولا پیکنگ کرویسن اے۔ ݙوجھا، رسی مار تے ہی سامان نیوݨ دی اجازت کائن وے۔ جیویں بندے تھیلے بݨیندن چا، ولا اتوں احرام ٻدھ تے یا کمبل ٻدھ تے رسی مریندے ون، رسی دی اجازت ہی کائنی۔ جیڑھے مسافر ٻوریاں دے وچ سامان نیندے ون، انہیں کوں وی روک ݙتے نے۔ ٻوریاں دے ذریعے سامان اگر تساں آنو تاں کوشش کرو ایندیاں چراہے چنڈیاں ہکو جیہاں ہوون۔ اے نہ ہووے جو ہک پاسا ایندا لمبا ہووے تے ٻیا چھوٹا ہووے۔ اگر ایں ہوسی تاں سامان کھلوا تے ولا ٻدھویسنے۔ جیندے وی سامان دی غلط پیکنگ ہوسی، اوکوں ایئرپورٹ تے روک گھنسنے، سامان کھلویسنے، ولا ٻدھویسنے۔ اے حالی کنگ فہد انٹرنیشنل ایئرپورٹ دمام دی انتظامیہ ݙسائے۔ تقریباً سعودی عرب دے ہر انٹرنیشنل ایئرپورٹ تے سامان دے مطابق ایہے ضوابط ہی ہوسن۔ کوشش کرو جیڑھے بھرا سفر کریندے ہو، اپݨا سامان چکور ٻدھائے، چراہے چنڈی انہیں دیاں ہکو جیہاں ہوون۔ کوئی پاسا ٻاہر نکھتا ہویا نہ ہووے یا نہ اندر دٻیا ہویا ہووے، نہ رسی ماری ہوئی ہووے۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔